السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تاں بچ ٹھیک ہے، میں محمد ناصر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ تے راست ݙوجھے تے نواں ولاگ بڑا مزیدار ہے۔ تے جیویں تساں ݙٹھا سو کل شادی دا ولاگ اپلوڈ تھیا تے ڳیا سے دوست دی شادی تے ولیمہ وی کھا گھدے سے تے اڄ ہیں گھر۔ چیک کرو پہلے موٹر سائیکل تے سویرے سویرے the time ہے تے ہݨ کھڑیا جے تے زمین کوں ݙیوݨی ہے، کھاد ݙیوݨی ہے۔ جے میں زمین رادھی کراں تاں پہلے سارے رادھی کراں، کھاد ݙیوݨی ہے، سپرے وی تے ٻئی ہک دوائی گھنی ہے، او وی ݙیوݨی ہے تے او ݙیسوں۔ تے اڄ دا ماحول تہاکوں ݙکھیسوں۔ اڄ دا ولاگ بڑا مزیدار ہے، دس میں رادھی تے شروع کرݨ توں پہلے جے چینل میں جلدی جلدی سارے چینل کوں مارو سبسکرائب، ویڈیو کوں لائک تے لائک کر ݙیندے۔ مزیدار ویڈیو پہلے جل کے تے میں تہاکوں دوائی ݙکھاواں، کیڑھی دوائی ہے تے کیویں ݙیوݨی ہے، جل کے تہاکوں ݙکھینداں تے ولا صحیح نہ ہوئی۔ ویور چیک کرو، ماشاءاللہ، اے دوائی رکھی ہے، اے ٹاس ہے، اے ہک ڈبہ ہے، تے ٻئی ہک اے سپرے تے نال ٻئی ہک کھاد ہے۔ کیونکہ میݙی زمین ہے تھولی، 3 کنالاں زمین ہے، ول ایہا ہوندے واسطے ڈھڳ ہے تے ایہا ݙیسوں۔ تے ولاگ تہاکوں پتہ ہے میں ہݨ اپلوڈ کردا رہندا، جب سویرے سویرے the time ہے تے میں کہہ ݙسا ݙیواں بھئی اڄ دا ولاگ کیڑھی ٹائپ پہ چمدا پئے۔ تے چینل کوں سبسکرائب کر کے لازمی ولاگ ݙیکھݨا ہے۔ اڄ دا ولاگ بڑا مزیدار دلچسپ ہوݨ والا ہے، کیونکہ میں زندگی وچ پہلی دفعہ کہیں زمین کوں سپرے کریندا پیاں تے بڑا انٹرسٹ تھیوݨ والا میرے نال وی تے تہاݙے نال وی، تے او ولاگ لازمی ݙیکھݨا۔ تے میں کم کوئی نہ ولاگ ݙسا ݙیواں بھئی او ولاگ کیا دام دا پئے۔ تے ولاگ ݙیکھݨ واسطے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو، تے ملدے ہیں ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔